تو کھن پروڑے پیر کسن دھارا کیر کرے صد سکن جی واجب الاحترام محفل ملت سادات غرامی علماء اکرام مشاق اعظام حافظ قرآن مجھے حبیب علیہ السلام جا مدح خانہ سب خوش قسمت آیل مجھے محبوب جا غلاموں مصطفیٰ آئے مصطفیٰ جے آل سان محبوب علیہ السلام جے غلامن سان اللہ جے صالحن اولیاء سان محبت رکھن وارو حاضرین ناظرین مرد این خواتین شکر آہے ان وحدہ لا شریک جو جا اساں اوان دے پنجو فضل پنجو کرم پنجی مہربانی پنجی عطا پنجی عنایت پنجی شفقت پنجو خصوصی کرم فرمایو جو ان پاک سرزمین ان پاک سہن پنڈال میں جتھے رات دین خصوصی طرح اللہ جے رحمت جی گجی بارش وسندیا کپڑا نہ پسندائن چکن نہ تھی دیا گپ نہ تھی دیا لیکن انسان محبت رکھن وارے اچن وارے جا گناہ جا دفتر دھوپی پاک ہی صاف تھی دا